علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا امجد اعجاز، سب سے پہلے یوٹیوب چینل امجد اعجاز آفیشل۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر ݙیو، کہ دی مزہ ویڈیو شروع۔ اڄ آئے ودے تھوڑا جیہاں قبرستان، سارے مارکے آئے کھڑے اتھاں کرکٹ کھیݙݨ۔ چیک کرو۔ السلام علیکم۔ او وعلیکم السلام، حسین امجد صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ چاہ پلاؤ، بوتل پلاؤ۔ ایسا پیوں؟ ہاں۔ تساں میچ کھلاؤ ساکوں، بوتل پلاؤ۔ اساں تاں کھیݙدے کونی۔ کون کھیݙی کھڑے؟ کھیݙدے کونی۔ توں آؤٹ تھیا ٻیٹھیں؟ توں آؤٹ تھیا ٻیٹھیں؟ اے سارے بیٹس مین کوں گرمی لڳی ٻیٹھی ہے۔ بولر۔ بولر۔ حسن علی بݨدا پئیں؟ حسن عباس بݨدا پئیں۔ بھلا تیری کیا خواہش ہے، توں کیویں بݨݨ چاہندیں؟ بولر، کیڑھا بولر بݨݨ چاہندیں؟ کیڑھا؟ میں اپݨے دم تے بݨݨ چاہنداں۔ اپݨے دم تے بݨݨ چاہندیں؟ میں تاں میرا اپݨا، میں کہیں کوں ݙیکھ تے نہیں بݨݨ چاہندا، میں آپ خود صرف، میرا شوق ہے، میرا ڈریم ہے۔ واہ واہ، ماشاءاللہ۔ اللہ پاک تیرے ڈریم پورے کریسی انشاءاللہ۔ اڄ شب برات دی رات ہے، جی۔ سارے واسطے دعا کریجو۔ عبادت کریسوں اساں۔ ویور سݨدے پئے ہو، اساں تہاݙے واسطے دعا کریسوں، تساں سارے واسطے دعا کریسو۔ اڄ شب برات ہے، تہاکوں پتہ ہوسی۔ اڄ رات 15 شعبان ہے، شب برات ہے۔ جیڑھے سارے اعمال نامے، گناہ ثواب سب چیز لکھے ویسن ہیں رات۔ جیڑھے سارے نفع نقصان سب چیز لکھے ویسن۔ سارے واسطے دعا کریسو، اللہ پاک پتہ نہیں کہیں سݨدے، اللہ پاک ہر مسلمان دے حاجتاں پورے فرماوے۔ آمین۔ توں ٻجھے نہ بڑی میرا۔ تمیز سکھ۔ کیا کڈھن؟ ہاں۔ اچھا، عورتیں۔ عورتیں تے آ۔ ویوریں کوں آکھ، مامے دے چینل کوں سبسکرائب کرو، اے والا۔ یوسف دے آئے۔ بھائی۔ بھائی، بندے۔ جی بھائی، چینل کوں سبسکرائب کرو۔ بیل آئیکن دبا چھوڑو۔ ویڈیو تے لائک کرو۔ ویڈیو تے لائک کرو۔ ولا ویوز بڑھاؤ۔ سبسکرائب کرو۔ ویڈیو کوں سبسکرائب کرو۔ ہاں جی یوسف خان، کیا حال ہے تیرے؟ داند کیڑھے ڳئے تیرے؟ چوہا کھا ڳئے۔ چوہا کھا ڳئے؟ آیا۔ اتھاں خیر میچ لڳیا پئے تے اپݨے محلے والیں دا۔ میں شرط قرار دا حامی نہیں، باقی شرط قرار دا ݙر کائنی۔ خیر ہوئی۔ کل تک توں ساݙے نال ہوویں، تیݙا چھکدا ساݙا شر کائنی۔ ہاں۔ اے محفل وچ گج وڄے، اے فاخر وانگ نر کائنی۔ ہاں۔ توں اپݨی ذات سنبھال تے رہ، تیݙا پاݨی دے وچ گھر کائنی۔ خیر ہوئی۔ شکر لڳنی ہے۔ تیکوں آہدا نا، میں توں نہ نکلی توں۔ ہاں۔ نکلی توں جا جا تے تلیا ودی، چھوہر رلیا ودی۔ خیر ہوئی۔ ونڄ کے گہرے تے رلے نبھا کر ڳئی، میری بچپن دی یاری توں بھلیا ودی، خیر ہوئی۔ رلیا ودی۔ خیر ہوئی۔ یہ غیر حسین، توں ہاں۔ محنت رکھی۔ ٹھیک ہے۔ جیڑھی قد ہے توں اڄ کل چلیا ودی، ہاں۔ چھوہر رلیا ودی۔ خیر ہوئی۔ میݙا کجھ نہیں ڳیا، توں ذہن چ رکھی۔ ونڄ کے غیراں دے رلے توں رلیا ودی، چھوہر رلیا ودی۔ نبی، ہاں۔ اور غیر حکم کریسن توں پورے کریں۔ ہاں۔ غیر حکم کریسن توں پورے کریں۔ ٹھیک ہے۔ ڈیلی نہ پورے تقاضے تھیسن، جݙاں غیراں کوں کئی زیادہ جھڑکا ݙتو، تیݙی عزت تے ݙیکھی جنازے تھیسن۔ ہائے ہائے، خیر ہوئی۔ نبی والا، نبی والا، نبی والا۔ اے پتہ کتنا انتو صاحب نو بال ہے۔ بیٹا، آ کیا وی؟ چھوہر شہرو شہر بڑے پن سارے آ تو آ۔ توں سݨا وے۔ تو آ میکوں ݙسو بھئی بولنگ ایں ہے تے اوور ایں ہے تے ایں پچھو بس۔ ٻی کجھ نہیں ݙاہندی۔ توں سݨا یار ہاشم خان۔ گانے ݙاہندے۔ گانے کیوں ݙاہندن؟ تے گانے، اچھا گانا سݨا ہک ہک۔ گھن سݨا، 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 سݨا۔ دا کوکا ڈھے پیا ہے۔ خیر ہوئی ہے۔ جݙݨ دا توں ٹریا ہے، پلے ککھ وی نہ رہ ڳیا ہے۔ ٹھیک ہے۔ نک دا کوکا۔ ہاں۔ جٹار توکا۔ لب لب تکیا نہیں لبھدا، موریا ڈھولا کلیا دل نہیں لڳدا۔ اے کیا ہے؟ بکرا گوشت کھوا، کھوا۔ پچھدا ہے۔ مہربانی۔ تہاݙی جیڑھی آواز ہے نا، میرے ویور ݙیکھ تے سبسکرائب کر چھوڑسن۔ مہربانی ہوندی انہاں دی۔ آیا۔ ہاں۔ ہیکوں سپورٹ کریسو تاکہ اڳوں وݙا سنگر بݨے تے تہاکوں چنڳے۔ ڄلدے پئے اڳوں تے ساݙی دیگ پئی ہے تے او یہ صفائی شفائی کریندے پن قبرستان دی، سارے سارمن تے جیڑھے جوان کھڑے نے سارے مریندے پئے۔ ڄلدے ہیں ݙیہدے ہیں کہ صفائی کون کرے پئے، کیا ہے کیا نہیں۔ ہر کوئی لڳیا پئے، منا ثواب دی نیت نال لڳے پئے ہوسن۔ اے تہاکوں ݙکھاواں ڄل۔ اے ماشاءاللہ سارے لڳے پئے نے، صفائی صوف کیتی پئے، سارے جوان ماری کھڑے ہیں۔ تہاکوں ݙکھیندوں جو لڳو تے اے سارا ݙیکھو صفائی کیتی پئے۔ صفایا کر ڳئے نے سارا، والے تھوڑا تھوڑا پئے۔ آ ملیر ݙے حال۔ اے سارا جوان ہے۔ اے ہے۔ ماشاءاللہ جی لڳے پیو۔ ماشاءاللہ۔ اے سارا صفایا کیتی پئے۔ ٹھیک ہے، ݙے حال وال۔ ماشاءاللہ جی سارے اے صاف صاف کیتی کھڑن۔ اے اللہ ݙتا جھلو کوئی ݙسیندے پئن۔ او صفائی کیتی، ماشاءاللہ۔ جزائے خیر ݙیوے۔ اے چیک کرو۔ سارے نال تے رہ ڳئے کٹھے۔ ماشاءاللہ، اے لڳے پئے نے سارے کپی کھڑن۔ سارے سارا صفایا کر رہے ہیں۔ کیج کیج جیڑھے وݨ ہوندے ہیں اتھاں۔ ہݨ صرف وݙے وݙے درخت بچے ڳئے۔ ماشاءاللہ جی، او پتہ کیتے سارے صفایا کیتی پئن سارا آل دوال۔ اے چیک کر سڳدے وے۔ تہاکوں ݙکھائے سے۔ باقی ہݨ ڄلدے پئے گھر دو۔ اڄ تہاکوں پتہ کہ شب برات ہے، ڄلدے ہیں، کوئی تیاری شیاری کریندے ہیں، سوٹ وغیرہ چیندے ہیں، سوٹ وغیرہ پا تے ولا تہاݙے نال آسوں شام دا عبادت کریسوں مسجد، تہاکوں ݙکھیسوں۔ ہݨ ڄلدے پئے گھر۔ فائنلی میچ کنے والے ہاسے تے تھوڑا جی ریسٹ کر گھدا ہے، کیونکہ اڄ عبادت کرݨی ہے رات دا، ایں وجہ کنوں میں کیہا ریسٹ کر گھنوں۔ ریسٹ کر کے ہݨ اٹھے ہیں تے تقریباً ٹائم تھیندا پیا ہے 3 وڄے دا، 3 وڄے the time تھیندا پیا، ݙینہہ دے 3 وڄے the time تھیندا پیا۔ ہݨ اٹھے ہیں، اٹھدے ہیں کوئی منہ دھو کے ڄلدے ہیں ٻاہر، ذری کم ہے، کپڑے چاوݨے او چیندے ہیں، ولا ملدے ہیں بعد وچ۔ موبائل دی ریچارج، بیٹری ختم تھی پئی، موبائل کوں لیندے ہیں بیٹری تے، ولا ولدے ہیں، ولا تہاݙے نال۔ ہݨ اے سوٹ چا کے والے ہیں، سوٹ چا کے ٹوپی گھدی سے۔ ہݨ نہیندے ہیں، نہا کے تے ولا کپڑے پا کے ولا تہاݙے نال۔ شیورو، اے آ ڳئن سیواں، ہمسائے ݙے ڳئن، تساں کھاندے وے بسم اللہ، میں کلھے کلھے کھاندا پیا۔ تساں ݙسیسو کیندے کیندے گھر ہن تے کون کون کھاندا پیا۔ بسم اللہ۔ ماشاءاللہ، فائنلی تھی ڳئے ریڈی۔ ہݨ ملدے پئے ہیں، ہݨ ݙیہدے ہیں امی ہوݨی چاڑھی پئے چاول تے سیواں، ڄلدے ہیں، کھاندے ہیں، پہلے ابو ہوݨی کوں مبارک ݙیندے ہیں۔ کہندے ہیں ابو ہوݨی کوں مبارکباد۔ السلام علیکم۔ مبارکباد، مبارکباد، مبارکباد۔ مبارکاں۔ چاول کھاندے ٻیٹھو؟ ہاں جی۔ اچھا، ٻیا کیا بݨی پئے؟ سیواں ہن؟ سیواں ہن۔ اے چیک کرو، ہاں۔ سیواں وی ݙو آئٹم بݨے پن، سیواں وی تے چاول وی۔ ہاں۔ مکس کر تے کھاندو کیا؟ ہاں بابا۔ ہݨ ابو جان دے کٹھے ٻہندے ہیں، چاول کھاندے ہیں۔ پہلے چاول کھولو، پچھے سیواں کھولو، تساں کھاندے وے بسم اللہ، میں کلھے کلھے کھاندا پیاں۔ پہلے چاول چکھ گھنو ابو نال، ابو ہک چمچ چکھاواں۔ ہاں، او کھاؤ، کھاؤ۔ بسم اللہ الرحمن۔ کھاؤ، کھاؤ، چسو چاؤ۔ بسم اللہ کر تے آ ڳئے چاول کھاندے پئے ہیں، چاول تساں کھاندے وے بسم اللہ، میں کلھے کلھے کھاندا پیاں۔ بسم اللہ الرحمن۔ اتنی ہر کوئی کھادی پیا سی چاول سیواں۔ عید دا ݙینہہ ہے، برات دی رات ہے۔ باقی تساں کھاندے وے تے میݙے حصے چوں کھا گھنو نا، میں کھاندا پیاں۔ ڄلدے ہیں ٻاہر تک، ٻاہر دا وزٹ کریندے ہیں، ݙیہدے ہیں کہ کیا کرݨا پئے، کیا کرݨا، ٻالیں دا تہاکوں ݙکھیندے۔ روڈ دے مناظر کجھ ایویں تہاکوں ݙکھیندے ڄلدوں، ڄلدے پیوں، خیالی ہوݨی دے گھر، بادی ہوݨی دے گھر۔ او سئیں، او سئیں۔ ٹھیک ہو، فٹ ہو؟ ویڈیو بݨاواں تیری؟ اوئے۔ ابے۔ آیا، آیا۔ ایہا چین تے ݙے۔ ہاں وے، ایہا چین تے ݙے۔ ہن، ہن تے ڄلوں۔ ہاں؟ سردی ہے، سردی ہے، سردی ہے۔ کوٹ پوویں سو، ٹوپی پوویں سو۔ سردی ہے ٻاہر، ہوا۔ اڳوں چئی ڄلو اپݨا نانی دے گھر۔ چئی ڄلو۔ تے نانی دے گھر ڳئی، نانی دے گھر ڄلدی۔ نانی دے گھر ڄلدی۔ اوئے۔ نانی تے کاجل دی، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ ایݙے ݙیکھ، لالا۔ Bye bye. Bye bye. مادی خان کوں پوا ݙتے کوٹ، کیونکہ سردی ٻہوں ہے، ایہو نا ہوا ہے۔ اے پئی کھڑے نواں نواں کوٹ۔ بائے بائے کرو، بائے بائے۔ بائے بائے کر، بائے بائے کر۔ بائے، مادی، بائے بائے کر چا۔ ہاں۔ ڄلوں نانی دے گھر۔ ہاں؟ نانی کنے ڄلیں؟ کیا ڄل کروں نانی کنے؟ ݙس تسی کیا ڄل کروں نانی کنے؟ ہاں؟ دے مطابق لوک آئے ودے نے ایݙے قبرستان۔ اساں وی کوشش کریسوں، ویسوں اپݨے قبرستان ہے، جتھاں ساݙے ݙاݙا ݙاݙی ہن، اݙے ویسوں انشاءاللہ۔ کلھا میں نہیں ونڄ سڳدا، بھائی ہوݨی کوں رلیساں نال، او دوسرے تاں انہاں کٹھے ویسوں، ساݙے نال رہوائے۔ ولا ڄلسوں اپݨی مسجد، مسجد ڄل تے اتھاں عبادت کریسوں اور ݙیکھیسوں جیڑھے مسجد ویسوں۔ ویرا ٹردا ودے۔ پہنچ ڳیا گھر، ملدے ہیں گھر، ملدے ہیں ولا واجد بھائی ہوݨی تھاں سے ولا ڄلسوں۔ کپڑے اوکے نے مسجد۔ لڳی کھڑی ہے، سردی ہے، اور رومالا ہݨ ویلے کھیر پکی کھڑی ہے، کھیر پکی پئی ہے، تہاکوں ݙکھیندے ہیں کینجھی ہے۔ حالی پیندے پئے ہیں چائے، چائے، ایلا تھی پیندے ہیں چائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں پیندے تے بسم اللہ نہ تے میں پیندا پیا چاہ۔ ذائقہ ماحول دا ہے۔ خالص کھیر دی بݨی پئی، عام ڳالھ نہیں۔ پہلے آ ڳئی کھیر، کھاندے پئے کھیر، تساں کھاندے تے بسم اللہ، میں کھاندا پیا۔ بسم اللہ۔ یا مسجد آئے کھڑے ہیں، مسجد چیک کر سڳدے ہو، چھوہر ٻیٹھے ہیں، اے عبادت کرݨ ٻیٹھے ہیں۔ اے سارے آئے کھڑے ہیں مسجد، اساں مسجد آئے کھڑے ہیں، ڄلدے ہیں، عبادت کرݨ مسجد وچ۔ ڄلدے پئے مسجد۔ اڄ نماز پڑھدے پئے۔ عبادت کر کر تے برگر کھاوݨ۔ گھنی، گھنی، گھنی۔ او یار، چو، چو۔ فائنلی آ ڳئے، برگر کھاندے پئے ہیں، برگر۔ کھنو، کھاؤ، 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 کھاؤ۔ تساں کھاندے پئے تے بسم اللہ نہ تے اساں کھاندے پئے۔ مال بھیا ݙیہدا کھڑے، میری کیوں بڑنا کھڑے۔ کرو بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ ڄلدے پیوں قبرستان۔ پہلے ڄلسوں یونس بھائی ہوݨی کنے، انہیں نے ڄل تے ولا انہیں دے نال ڄلسوں ولا قبرستان۔ ساݙے نال رہوائے، اساں ڄلدے پیوں۔ ہے اندھارا ݙیسی، کشا کرنی پئی۔ فائنلی پہنچ ڳئے ہیں یونس بھائی ہوݨی کنے۔ اے کھڑن یونس بھائی ہوݨی۔ السلام علیکم سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ جی اچھا، ٹھیک ہے۔ کیا کرݨے کھڑو؟ ڄلو مسجد کدھر ہے؟ ایہو، اچھا۔ اوے۔ اچھا، اے بھیا کوں ڄاݨدا، اور تے آوے۔ چٹا سوٹ پاتے ہتھی۔ پاڑوں ہی نا۔ اے بھیا کوں ڄاݨدا میں۔ بس۔ کیا حال ہے دا؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، فٹ ہو؟ گھر سو بھی دیکھو۔ اے میرے کوں بستیاں ٹکرے وے۔ کون؟ اے بھرا تیرا، آ بھیا۔ کیڑھی وستی؟ کیا حال ہے؟ تو کہندے؟ ہاں، اے ایݙے ڳیا شادی تے۔ مہربانی کر کے لوگ بند کر۔ اللہ۔ فائنلی گھوم پھر کے آئے ہیں، قبرستان ڳیا سے تے میں انہیں ڳیا، یونس بھائی ہوݨی کنے ڳیا سے۔ آئے ہیں اتھاں میری پیالے ہوٹل تے چاہ پینے۔ اے سئیں بند تھیا پئے۔ ہݨ ڄلدے ہیں اڳوں تے میں بلے بیکری تے۔ اے ݙیکھو دا، اے سارے ولاگر ہوندے۔ جتھاں ݙیکھو کیمرہ کھلیندے چا، ولاگ شروع کر ݙیندے۔ حافظ تھی تے ایہو کم، حافظ تھی تے۔ ہاں، میں اللہ معاف کرے، کوئی گندا کم کردا ہوندا۔ او یار، ہݨ بلے دی بیکری تے ڄلدوں۔ ڄلو۔ مجال ہے سئیں۔ ڄلو۔ او، اے سامݨے میزان بینک ہے۔ میزان بینک کیا سارا ATM چاہیے توں اساں؟ ترس کھاؤ تے چاتی ہو۔ اچھا، ہݨ ڄلدے پیوں۔ آئے ٻیٹھے ہیں، میں بلے دی بیکری تے بوتلاں شوتلاں پیندے پئے ہیں۔ بھرا، کر آرڈر۔ بوتلاں شوتلاں چا۔ پیسے اساں کیوں ݙیوں؟ بچہ۔ ہاں۔ کڈھو، کڈھو، چو، چو، چو۔ کہنا، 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 کہنا۔ شاباش۔ فوٹو بݨاوݨے کیا؟ بھائی واجد، ہݨ ڈیل منظور ہے؟ منظور ہے؟ یو واہ، میرا پیکاچو۔ نہ تو جانی کو چھوڑے۔ ہاں۔ کیا یہ مطلب؟ السلام علیکم، کیا حال ہے؟ تساں ݙیہدے پیو امجد اعجاز آفیشل چینل، یوٹیوب چینل۔ تے یار ایں چینل کوں لائک کرو، فالو کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اے سارا بھائی ٻیٹھے، اے انہاں the channel ہے، ماشاءاللہ، اے چینل کوں سپورٹ کرو لازمی۔ تے اساں اس ٹائم ہݨ ڳئے کھڑوں انہاں کوں ملݨ۔ آؤ سر، ٹھیک ہے سر، ٻہو ہݨ صحیح ہے۔ مہربانی سر۔ ماشاءاللہ جی، بوتلاں شوتلاں چائی ٻیٹھوں۔ اے پیندے، نہ، نہ، اے کوڑ ہے۔ حافظ صاحب والی غریب ہے۔ اے ݙیکھو، اے تے بزنس مین ہے، اے ݙے تاݨا۔ ہیوں تے ڄاݨدے ہوسو۔ اوندی جیب وچ اوندے میرا مرتا۔ ہن سی امانتاں کیتے، جیب امانت ݙکیندی ہے۔ تساں یار ساݙے مہمان ہو، چھوڑو۔ بینکری کنے ول آیا سے تے ہݨ آیا اتھاں مسجد، عبادت وغیرہ کیتی سے، نفلی پڑھے سے، صلاۃ تسبیح بھی پڑھی سے۔ دے بعد ہݨ اتھیں کرنا ویڈیو دا اینڈ، ایں دعا نال کہ اللہ پاک ایں بابرکت تے عظمت والی رات دے صدقے جتنے بھی بندے دے بھیݨیں، ماء، پیو فوت تھی ڳئن، انہاں دی بخشش فرما اللہ پاک۔ ایں دعا دے نال کریندے سی اینڈ۔ جنہیں جے اساں چینل کوں سبسکرائب کریں، جلدی جلدی مارو سبسکرائب۔ بائے۔